عمرڪوٽ کان رپورٽ ڪري رهيو آهي ڊاڪٽر ايم لال واگهاڻي. ضلع عمرڪوٽ جي معروف سياسي سماجي شخصيت پي پي اڳواڻ ۽ نيو پهرو سٽي هائوسنگ پراجيڪٽ جي روح روان دليپ ڪمار مولچنداڻي ۽ مڪيش مولچنداڻي عمرڪوٽ ۾ سوني هائوس تي معروف سياسي سماجي شخصيت پي پي اڳواڻ سيٺ مهيش ڪمار سوني سان ملاقات ڪئي. ان موقعي تي سني سوني ۽ ڪارتڪ سوني پڻ موجود هئا. پي پي اڳواڻ دليپ ڪمار ملچنداڻي ۽ سيٺ مهيش ڪمار سوني وچ ۾ مختلف امور تي خيالن جي ڏي وٺ ٿي. خاص طور تي ستاويهين ڊسمبر تي شهيد راڻي محترمه بينظير ڀٽو جي ورسي جي تقريب ۾ شرڪت لاء لاڙڪاڻي وڃڻ جي حوالي سان غور ويچار ڪيو ويو. ان موقعي تي آيل مهمانن کي ريفريشمينٽ سان گڏ سنڌ جي روايتي سوکڙيون به پيش ڪيون ويون. ان موقعي تي دليپ ڪمار مولچنداڻي، سيٺ مهيش ڪمار سوني پاران عزت افزائي ڪرڻ تي سندن ٿورا مڃيا. رپورٽ ڪري رهيو آهي doctor M Lal Waghani, team human rights Pakistan social media centre Sindh.